اسان ڪاوڙ، غصو، ڪوڙ کان پنهنجي جان بچاء. عشق عربيء ڄام سان رکي نينهن نڀاء. پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچاء. مٺائي جو چئه چنڊ چوڏهينء رات جا. آهي يا ڀڄي ويو؟ نصير آباد وارن کي ڏسي چنڊ ئي ڀڄي ويو. چنڊ چوڏهينء رات جا تون سين سين ڪرين سينگار، پر پهچين نه پرينء کي توڙي حيلا ڪرين هزار. تنهنجي سڀ ڄمار منهنجي دلبر جو دم هي. چنڊ تنهنجي ذات پاڙيان نه پرينء سان، تون اچو منجهه رات منهنجو محمد سدائين سوجهو. ڀٽائي ٿو چئي چنڊ چوانء سچ، ڪاوڙجين نه ته سچ چوان، سو سچ ڏکيو آهي. رمضان ۾ ته ملهن کي سچ چئو. اچي ٿو رمضان اچي ڪراچي ٽپي آيو. مان ته سڄو سال رمضان کي ياد ڪيو آهي سڄو سال ڇو ته پر به پوليس اسان جو ڌڪ وڃايو. پوليس وارا ڀڳا بيٺا جمعو نه پڙهو تراويحون نه پڙهو. وڏو نقصان اسان کي ڪهڙو ڏنائون چي روزو به گهر کوليو نه ته روزي تي جيڪي مال ايندا ها. هيل پروڪيون ڪسران ڪڍنداسين. پر رمضان کائڻ پيئڻ جو مهينو ناهي، رمضان جنت ڪمائڻ جو مهينو آهي. آهو ڀٽائي ڇا ٿو چئي؟ چنڊ چوانء سچ، جي مٺي مور نه ڀانء، ڪڏهن برين سنهڙو، ڪڏهن برين ڳچ، جي منهن ۾ ٻرئي مچ، پر تو ۾ ناهي پيشاني پرينء. ڏاڍيان ٿو چئو. هاڻي جيڪو بيت ٿو پڙهان نه اهو ڀيڄائيء محبوب جي ميلاد تي چيو آ، ڄمڻ تي. سبحان الله چئو ته پوء ٻڌايان. عاشق رسول ٻئي هٿ بلند ڪيو جا. ٻئي هٿ ٻئي هٿ. نعرہ تڪبير نعرہ تڪبير. سيد ٿو چئي کڻي نيڻ خمار مان. ٻار جو ڄمندو اوچتو اک کولي. ڀٽائي ٿو چئي، محبوبن جي ميلاد ٿي، ولادت ٿي، سائين جن پنهنجون نوراني اکڙيون مبارڪ کوليون، ايڏو نور نڪتو، ايڏو، ٻڌ جا، سج ته شرمسار پر چنڊ کي به لڪڻ جي جاء نه پئي ملي. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. کڻي نيڻ خمار مان جا ڪيائين ناز نظر، سورج شاخون جهڪيون ڪيون، ڪوماڻو قمر، تارا ڪتيون تائب ٿيا، ديکيندي دلبر. پر جهڪو ٿيو جوهر جانب جي ته جمال سان. الحمدلله انتهائي لمبو چوڙو سفر ڪري برادر اسلام مجاهد اسلام حضرت مولانا سائين محمد ياسين ڪانڌڙو صاحب جي دعوت تي ملڪ کان پهريون اسان جي پاڪستان جي مرڪزي سايا محترم جناب عبدالرزاق عابد لاکو صاحب توهان جي سامهون درد دل رکيو، توهان جي ضميرن کي جهجهوڙيو ۽ قائد قمبر مولانا عزير گل جاگيراڻي صاحب ان جا بيانات الله کان دعا آهي ته الله اسان سڀني کي دين جي سمجهه نصيب فرمائي. هيڏو وڏو اجتماع عاشقان رسول جو اسان کي جان ملي محمد جي صدقي مال مليو محمد جي صدقي رمضان مليو مٺي محمد جي صدقي قرآن مليو مٺي محمد جي صدقي ايمان مليو مٺي محمد جي صدقي او نصير آباد وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو آ عاشق رسول ڏاڍا. شان مصطفيٰ شان مصطفيٰ. ٻڌائي ٿو جي بنا حب حبيب جي بندگي بيڪار محمد جي محبت کان سوا نه نماز آ نه روزو آ نه حج آ نه زڪوات آ خدا جو قسم جنت محمد جي قدمن ۾. ڏاڍيان نه ٿا چئو سبحان الله. ٻڌائي ٿو جي پڙهيو پڙهي جا سڀ ڪنهن سور جو ميم رکجانء من ۾. ميم کان مراد آ مٺو محمد، محمد جي معنيٰ سج تعريف ڪري، چنڊ تعريف ڪري، ستارا تعريف ڪن، فرش تعريف ڪري، نصير آباد وارا! محمد ان کي چئبو جنهن جي عرش وارو رب پاڻ پيو تعريف ڪري. هاڻي جڏهن لاڪ ڊائون ٿيو نه رمضان ۾. اسان جو هڪ شاگرد هو عيسائي آ جو ڪنهن اسڪول جي وزٽ تي. مان ان کي چيو نبي سائين جو ڪلمو پڙهه پادرن کان بچي ويندين. چي نه. مون چيو پڙهه. چي نه. مون چيو پر نبي سائين جو نالو ڇا آهي؟ چي محمد. مون چيو وري ٻڌاء. چي محمد. مون چيو. ٽيون دفعو جو نالو وتي نه اکين مان ڳوڙها وهي ويا روئي پيو. مون چيو مڃيس به نه ٿو روئين ڇو ٿو؟ چي توهان جي نبي سائين جو نالو اهڙو آ جو سڄڻ وٺن ته به چپ چميون ڏين جي دشمن وٺن ته به چپ چميون. ڪيڏو سهڻو نام محمد. ميڏي دل the تار هلاوي ڏوهين چپ چمدي جڏهن نام محمد آوي. لاڪ ڊائون توهان وٽ به هيو يا اسان جي ڪنڌ ۾ هيو؟ مون کان پوليس واري پڇيو لاڪ ڊائون ڇا آهي؟ منهنجو اڳيون به بند ته پويون به بند. لاڪ ڊائون ڦٿائون اچي لاڪ ڊائون. ڪرونا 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 چريا ٿيا آهيو ڇا؟ مسلمانن کي ڪرونا ڇا ڪندي؟ ڪرونا ڪافرن لاء ڇا؟ ڪرونا شروع ٿي چين مان، چينين کاڌا چمڙا. ڇا کاڌائون؟ چمڙا. اسان چمڙا کائيندا آهيون ڇا؟ اسان کي ڪرونا ڇو ٿي؟ چريا ٿيا آهيو ڇا؟ اسان کي قرآن ڇا ٿو چئي؟ سبحان الله جو ته قرآن پڙهاء. يار توهان جو لائوڊ ئي منهنجي طبع نه ٿو جهلي سگهي. قرآن ڇا ٿو چئي؟ يحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث مان رب توهان جي لاء حلال شيون، پاڪ شيون حلال ڪيون، کائو، حرام جي ويجها ئي نه وڃو. اسان کي نبيء جو طريقو ته وڻي ئي نه ٿو. انگريز چيو ته رات جو وڃو نه، هڪ ٻئي کي چئو گڊ نائيٽ. صدقي وڃان تنهنجي ناسن تان. Good night. پڻس پلالڊو ايندو، هي انگريزي پيو ڳالهائي. صبح ٿئي ته هڪ ٻئي کي چئو گڊ مارننگ. ۽ اسان جو نبي ڇا ٿو چئي، جنهن مهل پاڻ ۾ ملو نه، هڪ ٻئي کي چئو السلام عليڪم ورحمة الله وبرڪاته. انهن ٽنهي لفظن جي معنيٰ ڇا آهي؟ نصير آباد وارا، تو تي سلامتي هجي، تو تي رحمت هجي، تنهنجا کيسا سدائين پئسن سان ڀريل هجن. هيڏي وڏي دعا ڪئي ٿي مانو ته به سبحان الله نه ٿا چئو. زور سان مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو. الله برڪت ڏي وري پروگرام به رکيو اٿو معراج جو مهينو عرشن مٿي عربي ويو معراج واري رات ست ئي آسمان هيٺ مٺو محمد مٿي سريت الڪلام هيٺ مٺو محمد مٿي رف رف هيٺ مٺو محمد مٿي ڪعبة الله هيٺ مٺو محمد مٿي سوا لک نبي هيٺ مٺو محمد مٿي نصير آباد وارا جبريل هيٺ محمد اڃا مٿي پيو وڃي. نعرہ تڪبير شان محمد مصطفيٰ. معراج ۾ پيغام ڪهڙو سڄي دنيا هيٺ مٺو محمد مٿي. متان ڪو چوئي مان جهڙو آ، مان جهڙو آ، تو جهڙو آ، توکي پگهر اچي ته ڌپ. حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو. حضور جي هر شيء نرالي آ. تون به ڄائو آن، نبي سائين به ڄاوا، ڏينهن رات جو فرق. اسان پيا ڄمون نه، امان لاڙڪاڻي داخل. بابو ٻئي هٿ مٿي ڪري ويو اسپتال جي در تي روئي پيو، خدا ڪري ڇورو خير سان ڄمي، پاڏو نه کپائڻو پئي. تو ڄائي هن پڻهين کي پنڻ جهڙو، پر مٺو محمد پيو ڄمي ته نور جو لاٽو پيو اچي. امان چئي پر مان محبوب ڄمن پيا، مان خيمي ۾ پئي آن، مان وري تيل گل جو ڏيئو ٻاريان، حضور ڄاوا، ايڏو نور نڪتو، خيمو روشن، مڪو روشن، پهاڙ روشن، جبل روشن، پٿر روشن، ويٺي ته مڪي ويهان، پر شام جو ماريو مان آمنه پنهنجي اکين سان ڏسان. حضور جا به ڄمڻ سان سر سجدي ۾، اسان جا ڄمڻ سان رانڀٽ واهه واهه واهه. ان ڏينهن ۾ مون اهي آواز ڪڍيا، سکر مان هن ماڻهو موڪليو جلسي ۾ چيائين ڏسو ڪنهن جي ڊليوري ٿي آهي. ڄمڻ سان سر سجدي ۾، نماز نماز نماز. اڄ کوڙ ماڻهو ڄٽ پيدا ٿيا آهن، سي نماز ته ٿوري آ، ڏاڙهي ڦٽڪي ٿي ٿوري آ، نيت صاف، تنهنجي نيت صاف آ نه ڪنهن تي ڇو پاتي ڦري، نيت صاف آ مال تريء تي هجي بس. ڇڏ ته هن صوفيء جون ناسون چيريان. صوفي معنيٰ دين ۾ ڪيڙو. الائجي ڪنهن سان راضي آ، الائجي ڇا ۾ راضي آ، يا تنهنجي سچي دوکي بازي آ. ڪلمو پڙهي الائي ڪبي آ، مون کي بيلچو ڏي. الائي ابو جهل ڪئي، نبي سائين معراج ڪري آيا، ابو جهل کي ٻڌايائون، ابو جهل ڇا چيو، الائي ويو، الائي ڪو نه ويو، هاء هاء، ابو جهل اچي سهڻي صديق کي چيو، جي تو وارو يار هيئن ٿو چئي، ست ئي آسمان، سڄي ڪل ڪلام، رف رف، جنت جهنم، رب جو ديدار، نصير آباد وارا، سهڻي صديق جو جواب، چئي ٿو ابو جهل، سڄي دنيا ڪوڙي آ، محمد سچو آهي. صداقت صديق اڪبر صداقت صديق اڪبر. ٻيا ته آيا آهن شهري اتحاد جو صدر به آيو. هيرو هلا حياتي ديس سنڌڙي انب. معشوق ڦل پوٽو الله اڇي ڏاڙهي ٿيس اڃا معشوق آ. دعا ڪيو الله هن جي عاشقن کي برڪت ڏي. مان به انهن ۾ شامل آهيان. وري آهي به ڦل پوٽو. ڦل پوٽا ياريء جا ڀلا اٿو. ها سنگت ۾ ڦل پوٽن جو سئو مينهون ڪوهي ڇڏيو. سنگت ۾. باقي جهيڙو ڪي ته چانهه جي ڪوپ تي به 13 خون ڪندا. ها مان ويو نه عمري تي. هاء توهان جي نصير آباد جي ڦل ڦوٽن مڪي پاڪ ۾ منهنجي ايڏي خدمت ڪئي سٿ ٿيس پوء. اتي مڪي ۾ به اوطاق پيا هلائن. هل ري ڦل پوٽا فقير. نه وڙهندا ڪيو پاڻ ۾ نصير آباد وارو هڪ سو مان ٻانهون ٿو ٻڌان. الله بيٺي ڪاوڙ آئي نه ويهي رهو، ويٺي آئي ته سمهي پئو، اڃا نٿي ڇڏي ته پاڻي پيو، اڃا نٿي ڇڏيو نه ڪاوڙ نصير آباد وارو ٺوڪي تڙ پيو. ڇو ته ڪاوڙ آ باهه، باهه ڇا سان وسائيندا آهيو پيٽو نه سان. اڙي دلو نڙو بالٽي ڇورا. ۽ ڪاوڙ جو علاج ڏسيان، گهر جهيڙو ٿيو آ نه هوٽل تي هليا وڃو، هوٽل تي جهيڙو ٿيو گهر هليا آهيو. پاڻ ۾ وڙهندا آهيو نه نصير آباد وارا هڪ ٻئي کي ڇا چوندا آهيو ٽري چئو ٽري وڃو بس هي وري ٿوري گهڻي تي وڙهندا بيهه توکي مان ڏسان ٿو گهرون ٿي اچان بس شرڪ نڪري ويو شرڪ هي اسان جا جلسا ئي ان جي ڪري آهن ته شرڪ نڪري. 10 سال نصير آباد مولوين محنت ڪئي، شرڪ نه نڪتو، مون هڪڙي ڌڪ ۾ شرڪ ڪڍيو، ان کي جي ٻڌي حضرت مولانا جهڙ تپ. نعرہ تڪبير حضرت مولانا اسد الله کوڙ. زبردست جهيڙو نه ڪيو ٽري وڃو. هڪڙي همراهه جون چار شاديون، چار، مدرسو ئي پنهنجو پر بنات جو. وڃي ويو هر تي، چئني زالن کي چئي مان وڃان ٿو هر تي مون ڏي ماني موڪلجو ائين نه ته مران بک. هن وڃي هر ٻڌو، ماين پويان جهيڙي جو هر ٻڌو، پنج ٿي ويا ماني نه موڪليائونس. ايڏي بک لڳس، ايڏي جيڏي اڄ مون کي لڳي آهي. الله ڍڳا جوڙي، ڍڳا اڳيان پاڻ پويان ڪاوڙ ۾ ڦوڪيو اچي پيو، چئي گهر پهچائين چئنين جو گلاس وٺان. نڀاڳيون چار. در تي جو پهتو ڪوڏر پئي ڳن ۾ اٽڪي ڪري پيو ته رهندو ڪاوڙ وڌيس. هاڻي ڪو ڌڪ ٻيو بک. ڪپڙا ڇنڊي هڪڙي زال کي چئي ٿو ماني ڇو نه موڪلي؟ چئي هن ڇو نه موڪلي؟ چئي هل توکي طلاق. ٻيء کي چئي توکي طلاق. ٽين کي چئي توکي طلاق. چوٿين کي چئي نڪر گهر مان توکي. ته پاڙي جي مائيء ڀت تان ڪنڌ مٿي ڪري ادا خير گهر گهر ٿو خالي ڪري. چئي بس ڪر ته توکي به نه طلاق ڏيان. طلاق جي جوڙي کي پاڙي واريء ڪهڙو ڏوهه ڪيو آ؟ ڪاوڙ. ڀٽائي ٿو چئي، ڪاوڙ، غصو، ڪوڙ کان پنهنجي جان بچاء، عشق عربيء جام سان رکي نينهن نڀاء، پر مٺو نانء محمد جو رڳ رڳ منجهه رچاء. جمعيت علماء اسلام ختم نبوت جي موضوع تي ميدان تي نڪتل آ. انشاء الله عمران قاديانين جو پاسو آ، مسلمان محمد جو پاسو آ. ڀئي هٿ بلند ڪري قائد جمعيت کي. نعرہ۔ تڪبير!